Barcoda la macara tiene casa. Ama porco. تيم كازو نعلا إذن دل دمان تدو أو علو وقاعدين حلال معن. وراوح حس كويرة تيم كازو تيم كازو عرور عنا هلو ديداتي كلين معين ده عرور عنا هلو ديداتي. خلط أول كان لودلي. كومنتي وبحيدرتيس أيان لودلي. وربنا سود بعد سود بعد إن هذا سلنت إلوي وعوا وحبة إلوسي هيلا جابنا. مقال كاسا waxa ku fiiri doona warkii ugu dambeeyay xaaladda Nairobi dilalka ay geysanayeen team kaaso oo si weynaday iyo waliba gabar caan ah dukaankeeda oo wiilka lagu garacay iyo xaaladda wiilka la hayseeyay ee daba joogeen halkay ay ku dambeeyay muqaal sa fiiri doona shaala ay wiilka la dilay xaaladiisa oo koomo ku jiro horta muqaalka noo la garay isna subscribe share 300,000 ina gaarnaarna asxaabey asxaabey musacno views keen waa high oo badan ma sha Allah laakiin dadka nagu soo biiray aad bay u yaryihiin marka gacmaha kala qaado okay تيم كاسو ايا ولي waxay wadaan dilalkii ay ka geysanayeen Nairobi xaleeto waxay soo gudbiyay saaki wiil la dilay oo la jeexjeexay kooma ku jiro mid kale saaki si dileen haddana gabadhan loo boqorad isteelka oo Nairobi dukaan ku leh dukaankeeda dhaxda wiilka ku garacayna leh haddii gabadhaas dukaankeeda waya wiil kale oo la socday wiilkan loo sayga ayaga sayayraan saygan waxa leh xaleed saqdi dhaxo Nairobi ka tagaa xaleeto diyaarad raac muqdisho ku laabtaa ayaga waxaan u sameynayaa waxa inay dilaan wiilkan loo seega waa kana isagoo leh aniga wax aad iga cunaysan xabiirata ma jirto Cusena Romay ahay afariga soo gishmiya maasha iman lahayd oo ku ahan lahayd tiimkiisu ma la qabtay hebel ma la hayaa oo adiga marka bootoonis ma ogdibiya inaad qaxooti tahay isboogid jarmalka ka tagtay qaxootiyana maray ku tagtay gabar masaakiinaha gurigeeda ku seexisay oo dhul mahantay ah ilma aad rahmaan iyo daroodina ku jifta een mareekanka waxa ku joogta aniga Soomaaliya ka imaaday al shabaab ay soo ciirsaday ee aniga waa masakiina ahay ku joogta xiftadan waa lahaaya riyadaadi iyo barnaamijyadaadi aad jarmalka uga baxdana yaa iyo bahala passportkaagi waxa hayna gacanta lagu haya ninka Paris soo gasho xana braad aniga waxa aan mutaqaana warbixinta aan ku siiyay goor seeta wariga si qaxootiga saxda aad qaxooti inaad tahay waa ilowday oo dad aad hebel ma la dilay hebel saan lahayn ma la yeelay adiga aqli ma lihid ma adiga aqli ma lihid marka dad ka leysid qaxooti hebel ma la dilay adoo qaxooti marka ka leysid qaxootiga saxda oo saxanka ta qaadato waa maxaa maxay aad dhigtay UN ka aad kul u dhigtay boorashka ku doonay jirtay aad hadda ku laabanay waa asil maanta qaxooti wiilka amka hadda ay dileen dukaanka boqorada steelka walaan ku dhex dileen sida idax ta snapkeeda soo saartay ii sheeg dukaankayga dagaalka dhacay wax lamid soo saartay marka wiilka ay ku garaaceen wiil caan oo tiktoker ama aha laakiin waa wiil ka tirsan dadkii kaamirada u hayay wiilkan seegalo ee dil rabeen tiimkaas oo u dhaarsanaayeen waa wiil tiktoker ah wiilka marka kaamirada u qaabilsanaa wiilkaas wuxuu sameeyay IBS mall inta uu xulay Nairobi joog hal xiqiin qaada goobaha kala duwan Nairobi u tagay isagoo wareegay wiilka hadda la dilamka wuxuu u qaabilsanaa qaybta kaamirada shalayto ayaa saacad u qabteen seega tiimkaas oo kan ayagoo leh سيغو سعادة كود ما سعادة كدوا كود لنا سيديد سعادة سو سعادة وحا كود بلاواني سو وقت غالي دا اتكا ايا قلي دونتا مركو حان كوانينا اهل كايا عفسي مسامح وريسو كو سراد وحي لغولا نسير دكو انتدا ادنك وجعيش نسيعون وايو وحا كود سو سعادة سيديد سعادة سو سعادة لوكيشن لغمو ايدينا وحاسنا والا يا لوكيشن كايا ماشا دكنتا مير والب صاحب اما عبسي كجو مس واحد واحد انسمي واحد انسمي اما هو جيرقل اما عيلك قل نيروبي واتسوقش بحيطان كي انك انا وري سنة صاحب تاسا كوشيا كسوح صح قد ما استر تاذي كلا انا دنبي قوان داقنا دنبي قزاد وقوبة سلادة هذا سيتوك صاحب ميل ميل والبقود ومتا قلقا سوساري واحد كوسو صعد انا ما قرنا يا صاحب سلادة هي الراحيسة عنوشي ساعدة كده مركي مركي سايق وعين أحسن مقدشو أو عرر كبحسن نيروبي جواب حيوه دقان ويركي كان برد وهاي إنا دلان وليبا وحاليه ويركي اللي دلي هذا اللي ببونونا وحاكدر كان هذا الدلي قابك ودلين مركا سؤاش أسوي الدلي وحيطا ور نيروبي دولت كمجر تميع مقالة نيروبي لليها إيه دادك لغو وارسنا أو كان دل كان دل أو كجرتو معناها دولت كمجر تميع أو دادك كان سواق قبتو
وديركي سدحادي وافري لا تسع دعو حالا ميدا دلين ساكن ميدا دلين حدن ميدا دلين ويلي بقبل اس بقرات السيرك توكان كي هرتا لو ديال لي مركا حالتا مثلا كي سوشيال ميديا كدح قيلنايان تيك توك باقيدا لا ديراي ما دريم كرتيت تيم كاس لي ولي ديلك وا ودان وركا لا سو باهاي شيغا ان حسين او جي نكا لو مغاو دعوه وين لا غودبراو مادام مركا و جوجو قوتين او كوسو غالي قاداي قاب تهريب او كوسو غالي او شرحي سنين أسعنا وكذا بي ديركي لوجيس تويرك حال السدح اللي ودري السفرينز أركتين أسعنا كذا بيساوي هذا السمركة وحاليا مركة ولا ها ديلا أوليف أو كوجر أولها ديلا أتكس مقشية أيها لقد دو فيديو ليف إلى أن تكتم كليف كوجر تيد أو وقف كان ريكورد نكو هايا anyway وحاليا مركة فيديوي أو كذا فيديو قاسي أيها لقد دو أيها الحلا وضع واحدة أريمه جودها ذلك مريك وقابل سن سردونك وعلي رباني كان جرمنيو كيم هذه سوماليا أوكرانيا كيم هذا بينوا اللي روا جرمنيو كيم هذه تيم لو تيم كاسون يروح كليه هاي السكة كده بيدل لو كيستويل مسكينة وكان مقالك وأمري أنت سكوا فرنا حسين أو جدا ب ما مخلص في ما أنت سكوا عدل سوماليا مريكو حالي لا ما دام السكة ليقا أوجا السكة دافع واحد دنا يكون جرت أما ويركي سؤال أبنا ويركي للدليل يكون ماذا كشره أما وسيس كسؤال أبنا وامي إلهي نوع عافيه iska day aniga ma jecli in la wada baabo haddo wiil qadilay oo doqonimo sameeyay nima eta ee sawax fiican ahayn laakiin ku deysan iska day mareeka haddo qaxooti ku jooga oo derbi ka soo booday sharci ma heesto hadii dadis uu garan waayo meesha iska amusila haddo garan waayo ha ku dayanina inkasta oo ogaa Soomaali inay ku dayanayaan odag wal dacweyn raba waaxdaas lagu diraba FBI da Mareykanka jirman iska dhaafay muqsal soo tuur raba xaaladda misaalna marka ما تروح مريسي إن جبنا مسكيتها بقرص تلاقي دكان كده أحد ويركن لوجود لبا نرو ده ساس وقاصن طع وادير كذا حد تيم كاسو كيستان وعلى ده تيم مقالة قدام بي تيك توك كوبا كافيكس وشو مركم مقالة لصدار قيدكم متجا دلك أسك صعدة يتيم كان تيم كاسو بروح حكي له إن الوضع فكر كأكم متجا تيم كازو نعلى إذن دل دمان تضوا وعلو وقاعدين حلال معن معنو بدل يرسم على بيجارين تقول حق سوسان ببلاش ودلايان مرع أوجادين بشرفته أيه أوديرين ورا أوجادين هدي لا عايو يهدي سيد كلا عايو مع إذا كجلا سيد كم إذا كليم بو إذا كلاش سومال نبود حياي ما أنو بنا أوجادين أكتين روع عيانو أوجادين أهولين وحمانين أوجادين بمسؤول كتين نيو واحد دق مذاع أو ما أنو درتون ولا عينا ودرتون ولا عقل حموي أوجادين وعقل حين وجهيلين درتون ولا عيناو كوا أنا جن مدمع ولا ليال مركا حمانه نو أركنا أنا أوجادين ما كحم هذا والله ويل كسير لو قلنا. ويرا تيم كازو تيم كازو عرور عنها لو ديداتي كلين معين ده عرور عنها لو ديداتي نف هاتي فلين نمنيو جيم أقول عرتين أنا كنا جيم قال نسينا قصة عنانيو مفهمتين مركار أنا يقرأ أنا وشو بانة كان أنا يقرأ أنا سيد كنا عائل أنا الدين تينا عائلة وحبنا يجمع قادي كرتين ويدين يأيدي نمشي دمانتو أنا وص خلاص أول كان لود لي كومنتي وبيحدرتيس أيان لود لي ما هنا سيدك يوحاس يو إن لوها سويل كان وحبك مجيران تاسع إذن قشو تاسع إذن كتغايا كولن كينا وكولن كهيغو تيم كازو نفتر كولا آل سوفري سينا حلقان وام لدين كينا سي توصا سي توصا آل لدين كو كينا ويل كان نقط سومان أنا ويل كان رايزين دونو رايلي قليم بوحدة حال لانير تيم كازو نفتر كولا والا هل دونا ويل كان حال مذنية إن عفس لويد ديستو الرهال قليو نقرر هال أهول أرهو ومدين صوتو أه ميقو قفا انت كومنت كسو قوري كرتو قف كحور ويو كومنت ويحي أه بدي بقرتي انجليز بانشوغا يكيني ماها كرني مالك تالو ورق بابا سيئو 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 ورقو سيئو أنا كده ولا كجلسي، إيش سينك؟
إيه فرحي ولا لا خف كيف كان صقله شاسة النقرة ألو السلام عليكم عليكم السلام موسيقى كتيرو وهكا هذا الولاء رنت عن كورا لأن يرد عن إيش جماعة يسرقوا أيش كسر فينا يعني هسا لوكرة قاضي صباح ها سوالا وكنا لكن يمكن ودلين ونمال اد وحن عيال سوقنا افضلونا بلون وحكو قرنا الى الكا صوب بهنا الكا الكا يا اسكال كدوا غبنا ما جرتنا نعيم جرتن باي الكا اسكال او قلنا انا كسارنا افضلون افضل اصح اسقوا الكيف فاتردي سي فرمونا هذا واي با اورين باوس با كورين صحتك سلام حرب كوريا marku kala kan ergana wuxu caayaa dadkeenu caayaa ina gabadha ka furano weeye gabadha dadka loo raadiyo weeye dhawr furaf qalaan ah diyaa waxa ma wasabagay weeye somoogid yaa naga qabta waxa baqti yaa gabadha dulqaad ay kula joogtaa dulqaad dulqaad ma la malaleen yaa dulqaad bay kula joogtaa wado ku soo dulqaad ka soo asaga مرورا ما قلت لك انه يا ابري ابري انت هبنك مسك ما لا ساعه انت لا دقدقه ما انت راك استابك من السيله هاي سكاره تمي سكد هاي قف كان دلا دسي هلكا سوكي سدوا سو صار كرا ناسكه سرمود قنيسك يا قنيس كره كصبح كصبح ناقي وقصقص كمرصد كصبح واه كان واه هيا سوكا غوا هيا واه هيا كوسو دجي ماش نولا دي ويا دار زوس لا سغل لا ناسو فلي واتا هلكا تبع عاد نولا دي ويا دار زوس ورسبا واحد نحل هذا ويا دار كيا واحد انا مالو انا غير واخا وي واو ايغا دان ما عندو راه دي لا هلكا كو عرفت ما اسك داي خوك اسما كان نقدي وات ناغ وي والو سا سا asaga la wasaa waad naagay yana waxa ay igii jahil bixisiin ayo ayo hoosita hoosita waalays dila waalays dila waalays dagaala waxa la iga jahil bixina waxaan arkay lix wiil safiya qabla ay taadiya niman kan soo qabanaya marka ka bacdo aan kan soo qabanayo jilbaha dhulka loo dhigay oo lagu hayo ilka asaa waxna ma wasaa qabana wasaa runba ku jiga dabada laga wasaa khaliis weey anaga na weydiya assalamu alaykum ha alaykum assalam أوير واقو سلام يا أصحاب هذا واقع قادنا and برنامج كل السعودي and نتا كلكم ما دنعيب ولا كلام بعد دنعم ولا كلام نكمل سر دنعكو واحد لي ما يعني كل شرطة إيه كاد أدو كل شرطة تبغى تقولك مهمة قولك أنا لو قاعدو هرت دنع ولا كلام هرت نوا تيم كاسو كشكي هاي ورا بلي كادي كادي سكسارين هاي واي كادي وتيم كاسو نادل نعمو كاسو ناتي ناتي صاد شا نقمد وانت شنيا ها ادوك ما هذا تيم كاي ها ما يقولك ادو تيم كاسو يهاي دانا تيم كاسو انا هاي مركا وير هذا واي نكان دل كيسا كورا نكان دل كيسا كورا بقى باي تيم كاسو مثلا انا بلوكادي ايكادي نعم بلوكادي هيا دل كان نكان كورا نكان دل كيسا كشاكي فالوات وير يسوك بلا انا تنوي عايدة بي نغدا انا تنوي انا يموت كاقلية ادقو او ايدي غيسو ورد ادقو اسكادا يا انا كلها اللي نقول كسوسار ني اسكادا انا يموت كاقلني ان انت عارفنا انا جاي عرفتي تمام انت كان كان كورا لا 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 هاو كاقان والله الكافري
أنا خلاص أرك ويلك دلمني عقدر باستر بقى إلى فديا لا هذا الواقع أنا والله ندوق هذا إلى فديا هو لا هذا جودة. Hello. هاي من ما غش هذا؟ قابل كاس هسا قابل. ويلك أديشين كهلا ويلك سادش ويلك أديشين كهلا يا الله ويلك يعني ها هذا وقادي شروطي ها واقف ما هاي ويلك هذا اللي سوى حلقة هذا كلام ما دت كان دت متقنا أوريجينال وقادين ما دت كشكت واي دت مقع وقادين كل دون أي واي وقادين ما دت ما وكو الدنيا هاي هادو الدنيا اسكو ديرو وكو قال الدنيا هاي اني والله بدي اقرب ما قرتي يا ويلك واحد لا غارسي كو غارسي وما قرتي مركا واخا انا وا كخن هاي وحاسنا والله ما انت وا كقيرودي مركا اركي ادا او خمالي وانا كرال جلنينا بقول كبو بقول وانا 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 وان لو عقاب دونا ميدا وا لو عقاب دونا ميدا من لو هرايا ما انا يونايتد سيدا شو هاي استوديو باچوكتان ايكاديا ايكاديا الكي محمود حرسي بايمي حرسي شات قدود الكافري لعبت قبلها ماتشرتين فري واي واي واو الكا لعبت ماتشرتين نكان ان واخ وسين لو وسو الكاسه اي دلييرادو اسكو ديريا ان روبارقا اي غدوغي نعيما جوكر كسوموينكو ودقا حتى ما شقيستو داي الكا يغي ما كرمنا قبر ما شرتنا غلسي الكا يغي ما كرمنا دلييرادو اسكو ديريا بقرده ديقان حدو ما كدغي تولال ما كان سو غلاي ما وحو بلاوزا انا كو سو سلاما كو ما داما واخ لغا ويدينايو نكان داي اسي سفيري افر الى تكا ساع دلييرادو اسكو ديريا لبا دنتي ساع روبارقان شيك يا هلاك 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 أبايا شاشة دلنا هلو هلو من مقصا هلو ها السلام عليكم سوس تيا اي ورحمة الله وحكا هذا الفيان يا ورني يا ونف ملي ذنك خوصة ينو قدي ساقا بكاف فرعوني هيا يلا ما كنت ولا وصي انا با وصي اسكت دغ مرك ديك لا نيكا غنو غدي دوكن يو دوكن كدال انا انا سو قرسان وراني اسكت كي حجين كرتان سو سولول ني ور بلي كادي رب بابا سو بط طب تقنا هاي جاي انت جاي الكعس جيدي سو دنا سو قرا انت عدكيسا كوبيا بعدا
أي سوسان أي كسكسي جسنا سوكت ركعت وبشت وخميس وجاي والله أنا داي بلا أنا داي ورجع رجع وصا أوكي على وجهي وتجا إلهي أو والله كل سنة دوا مقلس أنت آه هيا محمد دكتور إسمانو آه دكتور بالير دوا دوا آه آه صار دوا من مقلسة من مقلسة ورمانا ما خلصوا قفور وينا بسم الله بايو هوي وربل برفل كيس قال ورنا ما داف حتى قفك عدس كابرت الناس وين نصوب صرنا نغت نجاور الكايا جي نوكينا الكايا جي نوكينا الكايا جي بالربا الكايا جي الكايا جي بارمنا الكايا جي أم أكال الكايا بارمنا أنا قدام أنا قبل ما ترتين الكاسة إلا الكالة غصة صاروا يس ما تيني يو لقادرة بنت قدوزن تابتا لوفكا تابتا لوفكا تابتا لوفكا تابتا لوفكا تابتا صفيا انا وسوق منيا ادي اد صفيا هذا كسوق منيا حتى لا تجي بي انا وسوق مني اه ما هي مقصان ما هي مقصان اه وسوق تابتا نباح ما هي مقصان ولا هلا ما هي مقصان ها ننكي أول بابات أيو تيم كاسو أول بوحي قصة ما يستوحي أهد هوية مجارتين ما قردت إنو اسكتر عم كل يارد إنو دليارد خليس كدر بوف كاي هبين إيا مالي دليارد كنا كادا قاسقا فتدي سكشك إياه الفلف كاي قصة قصة شاشة دنو قرع أولا ليال بين كرن تابتا